هنا قف هالقفالة وأبعد أقوى هذول قبلنا أدر هدي بقف أوليه هدي مرك هاي ذا بشكل أتكقبتك قف كاسيل جدا أنا صاحب جرنا بروفيسور يحيى مقدشي أسكالي شو إيش دير الجواب هذا هو دينا يا أسكالي واتقى على عدل إلى شيء تدي له إلى عدل يا بابا قبيل كسكالي هاتقى على غير ولا ديك أنت هذا نو شيء ما ربت إلى ترى هذا نو شيء حفظ شيء يا بابك تاي قف كاس كل اللي جسنا ودي كله ذوقي لكن هو بشيء إنه كراره هاي هذا دب دمسك دمسك يا سكينة ما تقيله هدي له إذا تابت أنا كان دجال سوق لي ليه؟ إيه ما له حلو. هدي مرك لكن ملي ولا ذلنا قصر دجال أكره حياة. وقف كحجز كده. هدي حتى ما أنت أتكرس وعبرس بالروا سوق عاقف. ملي هي أما صنديه لصارع في وحي تاجنا ضد حوجان أو كذا تا أنت بدن رولك الدولة ده إذا دويله دقيهين. مرك إذا دولة أباه تو ذاك الشعب كأهي إيه كده قاعد يقال إنك جوران تاس أوصاف تا إن ولش خلاف حوجان أو لحياة شعب كأي دولة ده. dadweynuhu waxay qabaan dhalinyaro xoogan oo dhinaca dawladda ah oo la xiriira in dhulkan dawladdu aysan baahi u qabin laakiin ay doonayso in shakhsiyaad ama siyaabo kala duwan oo aan danta guud waafaqsanayn looga faa'iideysto professor yahay sheekh aamir ayaana ka wareysan doona sida ay dawladdu tahay inay u maareeydo khilaafaadka noocaan ah maxaas shuruuca oo ka yaala danta guud dhulka ah ee dadweynuhu ay degan yihiin in markaasii looga raro ama dariiqyo ma jiraan loo mari karo oo dalka u yaala sidoo kale mowduucyo kala duwan oo la xiriira horumarka caasimada ka socda iyo sida maamulada dalka ka jira ay u maareeyaan dhibaatooyinka ka dhasha xaaladaha dabiiciga ah ayaan u eegi doonaa wareysigan oo marti noo yahay professor yahay sheekh aamir professor aan ku soo dhaweynaya Soomaali kibo ugu horeyn waxaan rabaa inaan ku bilaabo inta badan xaarna iyadoo dad shacab ah oo dhulka dawladdu ama dhuldan guud degan ay dawladdu ku amrayso in ay ka guuraan maxaa horta keenin kara in dhul ay degan yihiin dadka laga rabo bismillaahir rahmaanir rahiim horta dawlad dhulka iyo ay leedahay iyada leh hadii u baahatana kan adigu aad leedahay qaada kartaa laakiin su'aalaha waxaa jira dawladdu dhulka ma qorsheey ku yeelato qofteeda dawladdu loo sii ku yeelata dul dad oo lahay ay ka iibsato dul oo dad oo lahay ay ka kacso oo dul kale ugu bedesho oo markoo dulkaas uu leeyahay waan in dangu darteeda uu la wareegto dulkaas hadii laakiin dangu lagaaga qaado ee dad la siiyo su'aal kale ka baareyso oo adigu aad lahayd markii hore anaka dul waxaan degreen kokol agteeda carruurta la dhisay waxaa la yiri dulkan waxaa laga dhigaa baarkin waa dhinaca baarka ka baa dhinaca kale kokol dowladeeda waana la ka qaaday waxaana la siiyey anakaa lahayn sharci ahaan waxaana la dejiyey bakaara agtooda dhulkii waqtiga xasan abshire aheyd waxaan filaynaa in dowladdu ay baarka ka dhigato dad shacab ay siiso marka taasoo kale waa khalad tan hadda magaalada dhibka ugu badan oo ka jira waxaa waaye dhulkan dowladdu sida ay ku heshaba iyadaa iska lahayd waxayna ugu leegaysaa markii qofka qaadanayso inay heshay marka kuwa uu soo galayay danta bulshada ugu qabanaysaa waxaa ka muhiimsanaaday danta qofka keligii degana laakiin qofkaas duu milkiyad lahay oo walaa damaanyaal ah waa loo bedelay kana hadda la degay dadku laba xaalay ku degeen mar waxaa dhici karta in dawladdu ay dadka dhibaato jir darteed ay soo rartay ay dejiso meesha marna waxaa dhici karta dhibaato jir dadka darteed dadku inay iska soo degeen meesha haddii dawladdu ay soo dejisay waxay leeyihiin sharciyad dawlad ay ku dejisay berri markay doontay karari kartaa marka milkiyad oo shacabka ma jirto haddii iyagu iska soo degeen waa la mid oo qofka marka ma laha asigi ogolaansho dowlad oo muddadaasaa degaraane ma haysto waxaa aragtaa badanaa guri dowladdu ay lahayd ama dhul oo dad laga ijaaraya konton sano afartan sano dowladdaa lahayd markaas qofkaan heshiis dowladdu ku degay dadkan badanaa heshiis dowlad kuma degin dhibaato jirtay oo aysan soo dejisay meesha sidee looma degina meesha waa bedelay dadkii guriga ka dhisteen oo dhagaxay ka dhisteen hanti waxaa la qiimeynaya marka isbedelka dadkan marka ay degeen khaladka ka galay iyo dowladda hadday la wareegto lacfiga uu yaalan karo haddii dowladda u baahato dhulka marka oo si dhaba iyadoo ugu baahato sharciga wuxuu qabaa kow hay-addii laheeda la siinaa hay-addii marka hore laheed hay-addii marka hore laheeda la siinaa haddii la waayo hay-addii laheed oo jiraan waa ka maarmay waxaa la siinaa hay-ad kaloo dowladeed oo u baahan haddii la waayo waxaa la raadinaa original dadka dowladda ay ka qaaday ilaa waxay milkiyad wareegaya waa mugta haddii iyagaas la waayo ay dowladdu markaa dad sii kartaa waa tahay laakiin
وإن بروسيس كاسلوبر لكن ضد أنت لا يكعيو دولك واسكت دقنا يرسل سنة وكم دقنين إن دولده ضد كلا أيسيس وحاكمه نكو أي كعيني سلفتو هذا إلى أشرع أيس وهو أيس وجلد كود وحود ونا دامسو أنت وقاعدة كلا أيسيس حدا دوضح تاقل الحريرة لحنش دولده إني دول دنقو ضد قيهن إي ربطو إني دب ولوريكتو ما مكيدي باهي ممقطع دوينا لو قن عنكره أو ركاس دور وبعد هذا دور دلالة هذا الركى قارو حمق لها هي أديه لها هاي أوريجين لها هاي حقا نقول إن جيبوا سوء عشدان يقول وحق أنا كان لو ريجين أنا كان لو ريجين ومحيته معناه باهي دوينا هم كوكا برينا هذا إسبتال هذا هذا إسكول هذا هذا دبدمس هذا وأنا باهي أسكو قبض لكن ضد إن إسيس تزوح كله وحده ضد كه وماش هذا الدقري هذي يقول بظروف أيس إيه حتى والله شرعي كره ضد كه ورد لكن ضد أصوان سينا كوان وكذا أنا ما الشك وقام ورباه لكن دول دول كذا أمر دول أدي على الله وأبا هكرته لكن وأنا كوك قابنا يس واحد برشيد أوردن مصلحة ولا ضد كه ليه السدال لو حق يجين كره إن دول دو أي شق دن جودة كوك قابنا دون ركع مخنا لك عيد تنسوا فوضى إذا لو واش شيء أبو حق كوك قابنا دون إذا شيء اسمه هذا جفت ولا واكرة وحلي كلام محاكم قبل يسي تنقول أكو قبلنا ديت ترى قف مهون استأكرت واتح بكي وح شخصية ومتاجن دون دعوة تاجن تاع بولشين ولا مصلحة بولش اسم تاع لك الناس هذيك وترى دون تبغى إذا لقى سوق أنا كنست وأنا أضو قبنا يسمرك إيه ده يجت أمر كاس هذي فيبر ركوه اللي كرتوا هذي ركوه ما كنا وكمان ركاك بركي كان قاعد يسا حقا ولا ركا إكسس وشرع أبو هيس لكن ركا بكر عليهم شرع أبو هيس هذي اللي حقني في مركز الدولة إلى مصلحة البرشلة يكون قبناش إذا حمو يا ليش؟ وتح. لكن أنت أنا إيه قادو؟ سجن ولا لا؟ الدولة دفتر حكم كله إن الشخص كلاسيس تصحوه وحكي مارس سؤاله. إن هو أكسري. إن ضدك ما دام مدير الجناين سؤالهم دبدمسكوا كله وماشى عرضك تاني ما من صار عفي. مدو صدميس أنا كبر عن ضد جناي ولا جاب إن السنة حتى عملي ونقدن أنا قن مرة ردك حسوا قال إن لوك ما دام الله بهذا لك عيو محي حقوقه يلا أنا إيه تيري ضد كارك وعد جين صد مدو دير ضد جناي لكن أنت ملكين مش يا جناي عند كله إلى هذا ملكين شيء جناي سواء ضد دمسك وعده دول ضد كان إذا مسوكا باهي ضد دمسك إذا مسوكا دول دلها بوفر المرك إلى ضد دمسك مالك الأوكرانيس dad kan ay habays ma laa la degan waa aragtay si oo waxa loo digay oo ah oo masiibo kala nooc oo jid lahayn oo nool oo xataa qof miid aad ka baxay kale in inta habayso sharciyso dadka xataa baqtiyo nasiib usuu bis ay digis waa mid in ay tiraa ma yaa u baahan ayuu ay degto waa sax dadka waa marka shacabka masuul ka yahay adaa laga raa marka ila ama dhul u raadisi haday daruuri tahay ama dhul raadisi ila tiraa دول ده اللي ربعته. حد يسأل أقول مالي أهلاً كارن دول إيه رأسيان؟ في ضد مالي أقول هذا أنا كلفت هنا كده الرماة. ضدكم مالي أنا ويا غني. ضد بدر وماشي الدجناي. أما مالك لو أنت عارك ضد بدر والدجن. قولي كلي ليه؟ كوا إيجار أو موجود؟ كوا الدجن حتى ملكية الموضة. أو نسمع. دول ملكية اسمه موجود رقم شيء غير اسمه. قولي هم ماشي كويه. أنت تكلم ليه دعك؟ لكن معناه ما إن الله إنها أما يا بونت ضدك إلا الضياع. دول والشعب كذي. إيه وأنا فكر تمرك. dibaatan si wax leh haddii dhulka loo xataa isla dawladdu ay leedahay jiro dhulka isla dawladdu ay leedahay oo hadda baahi taagan ay u qabin in ay si digis kan hadii baahi kuna ugu qabanayo ana mar ila cadda ka baqla dabdabiska badas buu gelin bariyan laakin dabdabiska in boolsku yiraahdo waxa ka dhiseenaa dabdabis casri ah dawladda noo keenay helicopter shee ay ataa oo dabka dambiyo baawud dabka dambiyo xeena loo keenay waxa ku xisaabtameen hadii keenay ayaga ku xigoo هذا يدد سيئة وعيب كلا لكن دادكو حليهن حرموها ردو لدود وشعب ديقنايين ودادك لغي غادة وحاجري عن سيدي لو شاك داكين لو استعمال لأسك دون لو استعمال عمد شخصية لسي وقت الشك مركزتو أسك بديه معارض نواب بديه دولد الأحذية ذو مكولي كل قد حلال ويددا وحكلا ورقها الأحذية ودك أنا وكعي أنا كان دولد دانوك أن ديقن وحيا بدنا إماكر ميت حقيقة منا غانا لكن هانتا كوري نعضي هذا نعميس ما نيكر حتى كوردين على هذا وانا عكفته إنا ندعي له حتى دعائنا الصبيرة وانا عكفته حتى لكن حتى يقولوا هوا ما شاء إيه ما لك هلا دوردو حسن كوك قبل هاي تبي حد يوحى إيه كوك قبل وياه مركب
واعته مركز خلص كل عام وكبحينا موضوع عن شو شو قدام بينك ودينا هذا لو كان دمدمسك دودة بدنا كتير شعب حليه مال ومسع عنه دولد كبحينا خلص بدك له واعته لكن ده كله كان متجيب لكن ده كده كبرين هدي دولد كقول يسوي ده ميل دجناي أما أو قاب قبل مكس هذا أما عليك حتى ما ذي يقول إنه كبر حدو سو مثلا ذكرت إن دولد الشعب كذا هنا قام قبيل مو سوق الكلام ما شاء الله قبيل بدك ده خطر قبيل بدك الكلام عادي لكن كل واحد سوق بينا تذكر قبيل هبل اللي ندقينا منه تذكر ظروفه أنا كانت ظروفه أنا أدقنا إلى جوجاريو دولد لو حجوك تعالج وأبانا وكان دقوا ذاك وقبنا ده سؤال ولكن بقى إلى تذكر إلا خصبه والله نبلو جيست في سكيل تذكر حوج لو جد جبيه ما وأنا لا على حوج لو جد جبيه قف وشرع يدي نبلا قارو على هذا لكن أري هذا فوض دولد اللي سوف فوض كله بس أي تلاقي وحتى سوي إنه حتى وحل لو لوقا دي دد كان ان لو قبره وا واهته هدي لو قبو اسئله بركاس اي فرته واهته بروفيسور مقالده مقدشو ان سنه الرساله هور مري سمينيس دنا اسمها ايو ودوين عيار ضيع تري ان سيده كو مقدا قابك اي مقدشو دسميدو ان ما يحي قاب سخان او مستقبل سي يلان كره ولا قبو سي وركته مجاد وحركة قول لا باتضة وطبنضة وعوال لساي هرتي سنة جد وحابر لحمة ترى أما جيت طول مترى هرب رايح بيها ما لقى فكر بارك ما بجرا ميني مجاد حتى هذا بارك كله وترجل يجردينه كي والست مجاد هذا إن مال سكول وترجل مال دكس قران مال جردين دكت كي يكون استان حابا صورة نقصد اللي كجرا كو كجرا العمر لا ميد دنور بو ميل كتر وحاله لو لابد لا انت هبه لا انت بدك مدي وحالي طبعاً شن لابد اني لا حرم لا ما اول هاد يفت والدي دول دو صحوكله تلا وحلا انا هذا الا اني سوعلس وقلت تشرا خصي ما انا اوكي هو ميل دق لو تلا قال مركور شخصيات انا قاتل ودقين ما الا فكرين اسم ياشا لنا عاد اسم ياشا وحا اركي وحا انت بدن دعد دعدين بدن انا كلني ان دبق لسه مثل ماستر وسود وضو ان مركز اساس لو دافري روب انت يمد كبر برتي حقيقه حق قلدين بدويك هو كهل بدويك ميك اب كان بعياد كور وانا على انت وحك حرت عند كونتراد لسي مركز ديسيس وهدي لي وضدان هدي وحقارا لبات سنه على ضيع تلس انا ادوك اقول اشياء وهو اسك الى انا بركب رجب كيس وضيع ترى ان جيت كان لبات سنه الى وحق قال بسماش ادي رب بسم الله نسود دموع بضيه تاس وحيكو حالة إنجيل ما لقى إنجيل هذا روح سيا ثين وحاك الله جرين كنترولك شمي دذا يبرت وحلو لساعة النوع شيء بارال جيا مركور برتان وما عليك أنت تقول لا بات الدماغ النوع عايك سوى يصير ما يعلي له برتان عليك أنت تقول لا بات الدماغ استع دماغ ولا يغنى واته شمي دذا شمي دذا أتوقع أنت لا ماشي الروح مركو قلنا لا مي قريت دم حبيس وقاضيان بوركا بوركا سيدو لجفا وارك الجونيور شويه الشمي دهلو يبناه كاس غور غول سيتو تيغا كوالتي مركو بسوليده وحا اسكلا هذا الشركه اللي اسمها سميس اذا شيس رجلا غور غا دود دوما اما او دلدلع كو يماده مده انت اسلاك انا بحريس شركه ود دال مركز واعته مركز يا الله رينا جهيد مرك والدوله تو سوى لها هيئه كتروش وزاره ده جفتو او دارماس اسمه كو حساب سن ليس كل شيء شركة دارفت إنجيل هذا أيوة قبته بيه إنجيل الشرعية هاي هشيس كم الله ولا قالي قولوا قال مركز أو هشيس كل قش قولي لو أتدى ما قدود دوم إنت لما اللي لما مركز قولوا قال قاروا ما هي كينه مركز إنه كفكر لكن هذا كله فكر كله هشيس إنه ترى بس هو مركز ولا بعض لعك هذا واقع توا كربع ما قولوا أنا كواره هذا إسك كنترول كان شو مديه وكل س برتو كوسمي وأنا حتى إيه إنجيل لماذا قف كل فكيس وحول إسا إسكو من ما هذا لما فريش هذا صوب على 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 نساء كي يقولوا نسينا إن قتال جاب إنجيل كوا أما ويلو أدر ويا أما إسلام تعب تيجي ديا أو هل إنجيل كلام حكرت أنا بجوي جام عندك صوب على ترى لو بالكورة سو قال جبي خبرة لو بيا جيد وحاول نساء أجيد خبرة ولا قتال وأركي سو ما له خبرة لو مرة عرفك قاتل بوضعته شهادة يقف بك وضعته وبدنته إن عودوينك وحدات تري إن ودوينك ماك عبكم حول جدا ما كان بحاجة عندي قف أو ما كان برسو أو ماشي تقرب كده ما كان بقى كده قبل صومه
تنا لامي ماك أبغى اللي بريه دي روي ما ذا حق هذا لامي وأنا لعند ما ربنا ضعف لا أنت قلنا كمان إكستو هذا دب الغب لا بجيت كأزلوت وأركا وبش أقولنا أنت أصلا مرة على دعتنا وضد أزلوت هذا حتى لو بنا عاك حالته على ريا وسعدك الله صبينا بركة مرك أنا شو أنا عكرا خلنا ده الشركة دي انتباه هنا لصيره إسك صوبي حتى الشركة اسمه نقول منشين لام قف عادي قال عصاك من دراسة سينا شركة ما يصير أفر قفوا يغنون فلسطين يسود دجي بعد ذا زور مرة وشو العتيس الوقت شو إسك اللي جايك وحنا ترى مرك مسؤولي درع جرت مس الحساب طلع الآن لنا شركة لسه الحساب طلع الآن يشروع ليه الرعوة الأسبوع شروع ليه شركة دار مك حتى ليس كل سينا أو شركة الأسبوع إيتها الجريدة وده ميت كست سي في يسال فيها أول دول واحد لسه خبرته هنا ديل هاي أنا بتاعنا أسك في رزق شركة دول سكولون معي عطتك كنا حياة طب وفي عام أو شيء سكوف على الجيل كت وأنا دياست مك رول كلا قد لسه إلا في سي إلا فيري أو ما بحاب وكويا لا ما نقول بعادها ما نقول هوس لا حكاها أنا إيجير مي لكن إيجير هذا أنا أقول لي نسا هذا أقول بابا كل بلد كه قاب كاسوس واحد صار تبلا هاي نوع أو إيه نقرأ حتى نقول دولة إلى سي كهذا شيء يسوق كله عند جرا مثلا نقول دولة إلى دقي كجورا لين ورباها هاي سول دولة دوا ديك ولا نوع سكرة مثلا سنة الله مصر أو كله إني نسيس وأنا أقول له نور ما دت كه وقت السيناء ولا كجورا بس أساسية لكن مرنا ما هي شعب كنا ضيعه وإن مصلحة الدولة ده إيه مصلحة الشعب كي دول فلنا أنت رأس الجار ده الجار إلا سي ده كل نباتي كجرا قف هاد الجور أفرض هاي لما جفت قف بلدك الأم الدولة ده وقت يا وقت كوه بول إلى الجور ترى ما هدي ودك استيبل أو ياي أو بلك تو بارك ترى أو بلك تو واحد العو كوجة تعددك وبيست هذا ترى هذا بنت الأولى المسيح حتى جي قد خبر نسكر قف وين هتحجز سمرك واتها طبعا حمسيهن إن النقشة دي تليانة أي مقدشو اللي سعرنا تهاي أو عريري ودوين كجرا أيو أي أيد سوو تهاي إن عزم مقطع أنت النقشة تليانة أو لسه قف هذا ولا بس تعاش تليانة أنت قوتك مجال لو أتر مركب ضري أي كرت قيمة عن عصوب هذا قيمة حافظة قار ودوين ووين عم الدينه كله ودوين ووين إليه لا بدو وده تقول حيس والست وده سد هذا لو قد بتكوحه وده عصوب دور هاد أنت اللي جحنا نمر على جلست مرك خلص كيا اسكله واتا جيت قوي له لسه في مجال لكن تذكى وحي سمين افر ودا اسلع ما ليس باول كده قوي كما كان جري مثل حضم وبحيبة مرك سو قولي كل راسي تنسى قال بحال كان دين عال جمهورية مرك تكتب ودا صدر هاد دين عين كده قرا قول وحي سو نقاط طبعا ايه طبعا انت لقى سو قال ودا صدر او قرا طبعا هاد طبعا طبعا كده حدا هاد واتا حنا سو كل عين مرك نقشره ولا عندي كلو هذا لسي وقالوا اللي هو كله هسا حتى نقشره إنه مدر إن لا مصدر مكان لسبيه إن نين عيسى الله باطل هذا لسي بناته وده بده قاعد سو بري واحد عاي مو يموت إلى وده ديا فور هاي ويا لقى ديكرا إن أقوم تلقى شبيه الأفر وده الشر وده إبرهيم نقكرت وأنت كل هذا جدين عمل كل كتير لكن نحن أقول لا تصدق أهرنت جدي منك هذا أصوات القاعدة جدي منك عنك هاي حد دتك تجيهين ما حنا وقت ما مكتاع دتك عن قن أفرت جدينا كبير أهرت عند الصوم بعد بركل هذا ودك استوالة تن وهل ذاك بيرت أن كلو كنت على عند باورة كحر سنة أركا ناسابو توهرتيس نال له الجدي وين أركا بيك وعكو أقصي على عند قليل في نص ولا نال مقابل ما كنا كسوستيس بلا جدينا بوبلك إيه هذا ودك إفريستان جدينا بدنا العروة بون داري وكويا رملنا بعد جل داود وكويا لي أفرت لنا عم جدك دي باورتاس اسقويني سجدك اسكويسك اسكويسكو هسعب اسكولو عن تقارن بدء وفكده قولوا كل عاه لكن دو مركو رحو بنانات لول جردين هو حد حتى شيل او نعو ماذا حلق الكلام مركو ميلو كلا وريقا مركا فايدوينك ان لفديستو وحلو اخرست معنا فا وفايد وحلو اخرستو ان الشركة رئيسة بلع لما قالنا وحبادنا ترى نرتاس الوامورا لما قالنا حتى عند السنتك ما قالنا جوقنا او جردين ميل هذا مدار انا بعرفكو ركتيسة بس اكتان لو كبرنا أنا وعالقاب تأكتر ذا الدبي جدنا لقدي كواحد بيرت أنا أمر حلا بيرت أمضى مالينا بيرت نبضة أو لو سكرارنا هاد دول دول دمسي سكرار كاس ده كاس وعرفتين دول دمان الدجس وهكذا نكتب بستيج أي كم بحر باورت قبل هذا هذا باورت قبل هذا وهاي آذان بكار إمارة كلك بحر لو كوا بنا أنا هذا مرك حلا قدي جدنا أنا لو فاي متكلا كسي حقيس واتا إن وقبل ما نقصد وين أنا موضوع الحجر بروفيسور أيام تان تاجناي أو
أنت بدن وحمامهن أد أجري لأن عدم يرد مكره الله أو حالتها مدشون كسابسن ودور ذي أحيط لأن يرو قاب قبيل يو إحنا عصوا هذا مدشون جيت هاي إن كهذا شو موضوع مدشيا أسكالي مع لأن يرو تعالى مؤديار وتعالى أرتم يا موضوع فرن أرتم مدشيا يا أسكالي خوف كويدينا سؤال أصيل وجوابتي سو أوجي كويدي لكن لأن يرد دعوسه أنا غنو هسه هذا ولي القبيل واكو قبيل جرتعته ورك حالدا اي كعيان دان لو عاد لو كلا قاد ما هبونا الى اولاد دد اعترا غير بلا كدولا ما غير بلا سار ما قف بلا ديلا قف كدورا دد كلا دد بلا كدلا دد يا قال جو حال عدى الى كدلا دي وحو اجارا حتى انا لقب سكرا قف كاس اي قف لا من كشر دب هانتي او امدهد غوبي تاسو غوري لكن بدا بح عادي قف فكر كيس برك وعبد الله او بدا بح نبدهد سمينا الى حدي اولس الجليل ما حد عاي فرماجو وقيت بنا بحا سمعي نايرا سياسي تحقق سواك وحبدي سواك بايا هو كلا انت اللي وحبدي مركي اللي حبدي محانا دقال كوري يسو بديش وسوكي حدية مركي الدتك عاد عبوس ايه بنا بحا عادي قاية وعلى كتيس انا وحانا الله دائرة وسي سلمي او كنت والله مني كرت قبيلة كعينة ما إلا وحيو اكتا انا عرينيس حدية الساس مغسي وذا مركي حرية قفك الدموقراتية الشيء حرية قفك ربا وما لو مر سبورا انا الربع انا كحلو وحال لي هي ابن ما حسو كجري اما هذا الات كتر ما لا سر ام علينا بعد ما هذا لما امانك وهي حيران دد شكاك لما حيران دد تي في ذا كحلي او حد صراحه مقدشو انا كالي ادينك من هيدين دليرو سوشيال ميديا اسكي جوابي سال حيران عظيم كنت درا لا بشي عظيم فيولا اسكو درا كو استورينا مدي سوقاتو مقدا وفيولنت أنا يمله أوبن ديسكش لكن دودي كران لكن عداد إلى شيء قتوا كدلة الدجال غيرنا بلا دارنا كود دولة هنا أنا غير بلا دولة تاسو حكينا بروفيكيشن دجال وصلنا قف أنا أنا من جناح ولا سيلك تزور حول هذا لكن دو إلى قف حافظ مش هذا دكتور أنا لا ده كورا كور أترى ماي مله كدود أترى دبي أكش قبيلة كود وحكوت يستمر القف كستلو غبر برسيبوكم هذا ضد كوسي جوكته بالريح النبال أما السياسي كثير ما شهد أو أكلين هاي هذا دبدمسك لما السياسيين لما تجينا هدين لين تابت أنا كان دجال سوق لي اللي يريد إيه ما له حلو وعتاي ده كوصل لي القبر ما له مركو حرا إسكع على رود شبلين ما أنا هدات ترى بنا بحلا مصر ما يكره لما هذكره وحد كورتك تحرية دي دتك قلاس وقف حرات سميس لكن قف كل وين وكف كل حد كحرية دولة على فتيس علي لا حرية هذا حدود إلا هذا حقيقة وقتها وعك وقتها حرية قف ككلا أنت يكون جفت هذا علي وان نفسك راه لكن أنت قف أسود له هذا النفط إذا مالك قالت ده كوك وفع عم كل نفس حد كيس النفط أنا كو حد قدوه حرية قف كلا وين أنا كو حد قدوه أنت حرية هذا هذا ولا هذا وأنا نب أوجيس قف كلا أنا ضد كلا أوجيس أما الدجال سكون جفت واحد بالرد ورد عرس وكنا لكن ده عليه ديجان على أنشطة إنه بينا وجوه دورة بينا مع ناس كذا دوت ما حلا دوت وما دوس كدينا ما له بعته لبينا ولي هذا تبغى حتى مقدشية عسكر قف كويدي جواب وفلا يا سين كرتا ما جواب أسير سؤال أسير جواب ويا خانو كويدينا واحد عسكر من كل كله أسير لفتي سويدي ويا خانو قف عسكر دورة سكدي سوال هات مخل مرة كان دلنا نجند حاجة لكن ديجان ولا كليه أنا قاعد نور مرة كذا قل مدو كيمين مجالك كلام قل مدو كمين أول دقيقة كده دولة جاي دهوس مكانك وحال قال له لوكال جورمنت نيك لوكال جورمنت لوكال جورمنت كود دي ده كور دولة كورة شركة لا كتير هم نيك أف جوي دكين وعلى تجرير هاد دكين جلدي هاد دكين بجدي هاد دكين وعذارة دكين تدع الأوي غير سوما وأنا أقول إنه لا كره بيرن خصوصا ما يسكر عشرة لقى هذا لكن دولة دي هوسة أنا أص أنا غير هاد أفقه دي أنا كنا قلنا دوقة مجال ضمير رحمه وركه كي وحنا إيش كسر عليه كي دقة كي واحد حتى لكن آخر من أنا سترلاس أنا قلنا كي أفقه هنا حق الله سيره بلوين أو كنا قلنا مير كي بلوين أو كنا غكر تزوج جديد عاد اللي بلوين بلوين كنا غكر لكن أفقه وحنا كنا غكر اللي بلوين كي من دائرة بس قبله وعتها een hadal waxa jira hadda kor dhormna wad ka hadashay dab arintan muqdisho hadal aad tiriya jira oo ahaay muqdishi een waa lagu leeyahay qof ku jiraad hooyada waa lagu leeyahay
ما حد رجع ده والله هذا بكل شيء حتى قفك الشك يسقى ويدي سحوك ويا سالا ورسا دولك بقى حاليرا حتى دي دولك دولك هويا ليرا صبا دولك هويا حدا الى لهده مرك دولكي انا كاغه كولاي دغله واتا هويدا قف هل قفاله واباها دعا قبو هذا هو قبل الادر هذا قف اوليه هذا مرك هويدا اد شك اد كقبتي قفكاس الى جرت لك انا هويا فير بس سوكرت سلاله هويا وكعل ولي كرسي صبا هويا اي مرك هذا هويا عليه هويا ايتا وكولاي لك انا بركي كرسي هويا انا وايا فديسي هذا مرك قف او كدح رادين يا قلو ودلكا سومالي ودو ودلكو هوي ماذرلاند يعني ما له قرا ادي اد امسنت ماذرلاند انه يا كان كيغو كاغو ماذرلاند ويا لكن قفكي كفيرنا يا حمر انا كبرص يا حمر لا كبري قف كست هرتي وكله وانا غور بو قف ولا يا هرتي بدا مدا هرتي بدا كله قف غور غان ملي هدا كغور لي مارك ولا هو غرس ولا لوكال جوفرمنت وحال الله لكن سنترال جوفرمنت انا بارلانك عفيسك بدا حوينا عفيس الوزاره وزارة قرشين هي أدى سبتين سبتالات كل يوم نقلنا حياك لكن شيخ شدان هالك قبيل مقدشو حليه هي وحي هوس قولي كرتا المقام كيدي عاصم النماء قف ظلم وحق انه بدك تقاتل شيخ شدان مثلا بينما تا بقروا هي عاصم بوتلاند هوس بيو حليه الى قبيلة شيخ لكن بينما عاصم الفدرات ماهم ايه ما كسوا قادوا مالي قبيلة اسكسي شيخ هذه بوسا سالة هذه قروا الله يسوا الله انت ليه وقت هذه حد يدق كسيف في الويس حد ما ما له كويس انا دار السلام راي بحياة وحكي له فتوى واسي صوتا ما انا وقت هدت كي ماشي دقرا بض فتوى قول بيرسوا دقرا جرا مكور ما انت قرين قبيله دقرا سوا حتى هو انه بده قرين ابقى له بده قال قالوا دقرا كنت برك ليله قال ما له ما كان مالي هدين هذا ودي كرتا دولا لوسي وكله ولا كرتا كله لكن دي لوكال جورمنت اي سامي سيريس ما حقو دي ده ولا لكن لكن سؤال عندي لاقه كور قف قاعد دي لاقه تو ملكيتي في كابري سومان قف انا او قلت انا اقول يا قلت ككعكو انا بس كلام لكن ماشي ايري دي اس كلام دي غير هاي اولى ادو غور ما كو حكومه دار السلام ده حافظ ده سمعون الله هاي واي سوما زوب محل ادو مجرس كوز زوب وغور ان لي لكن دي كان كوس ولا marka dadku wax ay og yihiin iska ina tiraaya asoo isna qof iska riix amul ama waan kaaga makan riix waa masakiinta ma hawla ayna ana dad musuqay ku dhashay musuqad duq magaalada ay ugu noqon kartaa adiga ila magaalada idoo waa qof ku waro ku dhashay bin aadan ana ahay waa ku noqon kartaa waxa aad ku soo bisdada hotel ka dhisto ihsaan ama noo soo bisdada hotel bal aadan noo dhisto laakiin haddana ana ku xukumaada ay tilaa kor حديثك مع الله رسولك عليه الصلاة والسلام مو من كقول يس إمام لو قمنا قد إمام لو قمنا قد ماذا الصلاة كريمة اللي قالها لو قمنا قابيا قف مو منا صلاة كافية صلاة ما كوب بقالة قفصل دات كجوا مو بريورة سينا صلاة كوب بقالة كلا قال لكن دات كي صعد هدي كوا عصب أو بيش قفصينا أنا أنا كوا جوا جري كبح ونهدي دات كلا قفصين لوك إسلامين وحا إيجا لو دي ما ممكن حسك كوما نهوا واتهاي دهاد dulmi dad waxay ogihiin iyagaba oo kula harti iska leh asiga wey waa ogeyn laakiin ma rabo inuu sheego waata dadan gudashii iska leh muday soo jiitamays hadda waxa muuqata inay hay'ad amniga gaarto dadkii xataa yiri anaga iska leh xiraayo yeeta iyo sidoo kale soo tiri karaa ila xaraa waa iska leh kaliya qof dil waxa walaa gardaraya ana ku sheegayo qofku waa leh waa dhikriya balse mid kale wuxuu leeyahay inta balcada dib loogu dhawda war shaqtig cali umar ayaa jooga ana iska leh kuleeyahay سلعس يقول لي بلاش كدك ملي ما ليك انت هذه واتا ولوك ولوك واسر لوك لكن دك عايز يقدر سبه عاصمه ديغان لا بيك هذا ما راهو في السنة سوبا بارو كما هذيك اللي ديغان كما وكيس بارو وك هذا كان مقام عاصمه ديت وصاد القاضي كان لكن انا لسا دق مقال اسلوبا هي ما قود دك ودك قوا عاشور وبارك تادي هل كان ديك عاشور تدا قالتها سوما واحده دولته هوسه ده كده ماشي انا وجرو واحد شغل ولا اوغلا سنترلايز اوغلا سنترلايز فدرال هذا روكينا اما فدرال ده قالوا اللي بيمشي سوسر اما مش قرر كل هذا كده حي اما خوره اسكو درسنا لو انا سوف جرنا بروفيسور يحيى ان مقدش اسكلي شاش دير الجواب اديك هو دينا يا اسكلي وقت قال عارف الى شيء تديده اذا عدل يا بابا قبيل اسكلي هات قال ريب لا ديكتا اظن شيء مرت الى ترى اظن شيء حفظ شيء هو وقتها قف كل اللي جالس أنا ويدي كله ذوقي لكن هو بشيء إنه كنا روا
لا اسكال دس كله وبي من اسكال دم جو نو اسكال بنان ما جرى نو ما نسل انت هاي تنا الهاي دس كله وبي من ايه الهاي ولا غير ايه ولي بو اوفر غري دولة دولة كسي هلا دقاء وقلا سيستر بو اوقلا قفا غري هدي مقدشة قبيلة السيو هدا او اي في الدو اي افقو يقارتو مع الافقو مقبيلة كي مقدشة هاي يارنا ايه لين عاس دقمون مجرى يارو دقمنا كسوء دقيقة مامل كذا مامل كما قادنا قيبه كويا سيقود مقدشة لكن مقعي قادنا ايه مقعي مقدشة قادنا قرص ومي الليس هدي هدي في الدقيقة تكتبر كاكتاد بيمالا سوق قلي قليدية سوق قلي سوبا جريل بدرا سوق قلي هذا وجوغا بارا مكا حبنا كويا لا بركان ركوني كوفيد مركا وحيا بدر إلا سبوغي سيو ضد حوق وحلوغ الرادين هاي عمل تتك إيقابة أقول ولا لو إلا دكولة أذوبه ما حد كرفت ولي قام مرتو هدى لقيا بإلا منشي بيك شكايس dad kale haye dil yar qolada sabun shiib inagaa salaamay ma naga jiraa anuu waa inaa tiraa haddii khald badan ay ku dhisan tahay xubnaha dawladda hoose iyo maamulada degmooyinka si loo sameeyo haddana ma aha macneeda qabiilka iska leh maadaama hadda bagaalada uu sheegay caasimada ay tahay inay inta kale go'an qaataan ayda qof wax siinay 4.5 ka la sheegay looma qaybi karo bagaalada laakiin waxa laga yaabaa 120 110 115 inay u reebaan soomaalida kale hadda waa ku jira baabuur dad ay dadkan qaba marka ma war nasiye ina muqdisho leenahay noo ogolaada laakiin nagool noolaada miya amse qof dadka muqdisho kula noolaana anzu qof kasta baabuur ka taa xalaga siina laakiin baa percentage isku mid maleen dadka ugu limid waa inay nasiyaan ana xaqi kee midan ku dhawaa 110 nasiye leena 120 noo ogolaada laakiin duq bagaala iyo gubernator iyo kulayga askale hadii shabeeladan ay ku soo darsato batee labada shabeel ex banaadir ay hadir markaas madaxweynuhu oo gobolka uu ka dhaxayna inta gobolkaas degan awood codeeyays laakiin magaalo kasto ka mid ah afgooye marka qoryoole jawaar balcad oo ex banaadir dilay mid walba waxa yelana maamulka indigenous ka dadka ay lahaayeen ee qaadanaya ugu dambeyntii een waxa muuqata in doodi ay dhinac kale aado xataa ay gacan ka hadal iyo wax qaab qabiil ay aade sidee loo soo afjar dawladda sidee u maareyn kartaa gacan ka hadal marka horay kor gacan ka hadal waa dambi sidee loo soo afjar karaa dawladda maareyn kartaa ku gubtay waa dambi hanta umadada ay gubtay inaad tira reer ee ku duula waa dilaa nin oo dagaal qabiil burbu kaaran ee toosata laakiin macnaheedu ma aad tira inta ana iska leh dawladdeedu hoosana ana maamulay سيدي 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 ما لا أقول يلا أقول لي هدا على سكال حوج أنا كأنا أنا كل هالسنة وحيد بركا أصلا ما لك الحوج لو بصور هذا له ضد بنادر كنت جي أو إذا أقولي بك عاد جو هرجيس يكسر ما يستلم خايل يفور إيه تنار بوفر وجو إيه أنت اللي مدا مع الضغط يوم كنا لوجو إذا أقولي بك عاد جو أقول لي أنت ما هلا حمر كسر ما يستلم خايل وأنا عاد مركا هدا قف هدا قو عبرس ذات من استابيليتي مصيب بريو سوكا حرية قفك أو كل شيء حق السنة مربع دي العبرية فوضى السوقي قف بحكي سوى شيء كرا سلسل من كوش شيء كرا أو نبضات حتى حرية در وكوش شيء أو لا قف قف كلا حرية ديس ما هنا كو حد جبت حقاقة هنا كا مصطبع كا أدو لا ده كا مصط أفريقيا أنا مركل قب سنة أساسا هو قب سنة حقي سو قف كو حقه ولا إنه شرط لكن بروسيس أو شرع يعني عمر أنا إسكال أولا أدو أقوله لا هنا ترى ملهمنا إنه دم كلا تساوى هذا ما استمر صار هذا كابو My Bank Mastercard waxaad lacagtaada si toos ah uga bixi kartaa ATM-yada dalka iyo kuwa caalamka Mastercard ka My Bank waa amaan oo wax u leeyahay 3D secure code helistiisu waa hadda dalbo hadda qaado My Bank Mastercard